جوانانند هم معمار و هم نقاش آینده، فداکارند بر امروز و بر فردای سازنده، با علم و با عمل در زندگانی عاقل و دانا، فداکارند در آبادی این ملک پاینده. جوانان ادامه دهنده سنت‌های تاریخی و فرهنگی دولت و ملت خود هستند و امسال با تشبث اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سال 2017 در تاجیکستان سال جوانان اعلان گردید. درود هواداران و مخلصان برنامه درخش اختر. هفته جدید و نشر نوبتی برنامه درخش اختر را با دو جوانی که در آن همین جاده صنعت قدم خود را گذاشتند، لوریات شاه برنامه آزمون پروین در ژانر وکال و در ژانر نوازندگی هیجان همراخانов و جورابک نورов برنامه را آغاز میکنیم. وطنی که وطنی باغ و بهارم باشد، وطنی چه چه‌ای سلسل و سارم باشد، وطنی شاعری و شعر و شیارم باشد. تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان باشد. وقتی که باری اول من همین سرود رو شنیدم، با من استاد فراز زکیروف پیشنهاد کرد، خودی من رو یک حسی وطن دوستی فرا گرفت، چون که این سرود درباره تاجیکستان عزیزمون بود. آن رو من سراییدم. بعد وقتی که آن رو ما با همراهی فراز زکیروف ثبت کردیم، آن رو 25 سالگی استقلالیت روز یمان کنسرت با اشتراک پیشوای ملت اساسگذار سرود وحدت امامعلی رحمان، من خیلی در هیجان بودم، چون که گفتم از این عهده همین سراییدن همین میبرایم نمیبرایم. خوشبختانه از عهده این هممون یک جای برآمدیم. هیجان مشق شد در کاخ بربط. لحظه‌های مشق چگونه بودن؟ لحظه‌ای که ما پیش از کنسرت مشق میکردیم، یک 3 هفته مشق کردیم، ما همون یک جای مشق میکردیم، با همروی یکدیگر بودیم همه وقت. بعد ما رو ایبالله مشرب اصلاح کرد، مثال وقتی با صحنه برآمدنمون. وطنی کی وطنی شرشره‌های شیریست، وطنی مزرعه و منظره‌های سریست، وطنی جوش و جوانی جهانی پیریست. تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان باشد. اولین بار این آهنگ رو به من پیشنهاد کردن، خیلی معقول شد به من و من این رو از تحت دل یعنی این آهنگ رو نواختم. خیلی با تماشابینان پسند آمد و همه آنها از جایهای خود خسته برای سرودمان خرسق زدند. تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان باشد، تاجیکستان
فردوسی بری ساختن تاجیکستان باشد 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 تاجیکستان باشد. سرول شمورو به برنامه خوش آمدید میگویم و صحبت رو آغاز میکنیم از هیجان همروخانوف. کمی قصه میکردید که این روزها پی چی کار و پیکار مشغول هستید؟ аввало салому дуруди бепоён ба ҳамаи тамошобинони шабакаи регар. мо имрӯз бо аҳли санъат бо ёру бародаронамон кӯшиш карда истодаем ки як навоварӣ барои мухлисони худ шунавандагони худ расонем. оҳангҳои нав ба нав эҷод карда истодаем то ки дар оянда номбардори халқу миллати худ бошем. تشکر. دلبستگی خش رو در هنری سرایندگی کی احساس کردید؟ یعنی که انا همین هنری سرایندگی از کی در دل شما جای گرفت؟ خیلی درست قید کردید. وقتی که من در صنف یکم در نویه سال در مکتب رقم 51 تحصیل میکردم، در جشن عید الفبا من باری اول سرود خواندم و این ابتدایی راهی من در جدای صنعت شد. از همون لحظه من تا این جانب همین کسب خود رو، صنعت رو، سرایندگی رو، هم نوازندگی رو خیلی دوست داشتم. یعنی که سرایندگی از آوان خورده در دل شما جای بله، گرفته بله. بود. به نظر شما کدام هنرمند رو میتوان خوشبخت نامید؟ هنرمند رو خوشبخت نامید آن هنرمند است که او با دل مخلصان خود جای است، مخلصای زیاد دارد و در داخل از جمهوری نام دارد، شهرتمند است. به نظر من همه خیلی میتوان. یعنی که سراینده‌ای که خوشبخت است آن شنونده خود رو داشته باشد و در دل شنوندگان جای داشته باشد. بله بله. متنی بلند به کس می شود دلپسند و سراینده رو می گرداند شهرتمند. یعنی که اگر آن همین متنی سرودی که شما می سراید بلند باشد، آن متنی که در حاشیه بلند نوشته شده است و آن رو می سرایند به دل هر یک شنونده و بیننده خود جای می یابد. شما در آن همین بابت چی گفتنی هستید؟ البته متن‌نویسی از شاعران وابسته است. اگر سرودی که ما انتخاب میکنیم متنش پرمضمون باشد، وزن و قافیه خود رو داشته باشد، در یک چارچوب معین نوشته شده باشد، البته این خیلی متن‌ها پیشتر به گوش شنونده و تماشابین میرسد. یعنی که متن بلند زود شنونده خود را می‌یابد. این لحظه می‌خواستم با یک زمزمه ترانه آن همین گفته‌های خود را اثبات می‌کردید. گل دختری حصاری تو میوه‌ی بهاری، گل دختری حصاری تو میوه‌ی بهاری، با عشوه بسویم به ناز می آیی، با عشوه بسویم به ناز می آیی. گذر سازم به دریای دلی تو، نظر سازم به سرای دلی تو. گذر سازم به دریای دلی تو، نظر سازم به سرای دلی تو. به دنیا دل ندارم گرچی دریا، به دنیا دل ندارم گرچی دریا. شوم آخر به سودای دلی تو، هی شوم آخر به سودای دلی تو. گل دختری حصاری تو میوه‌ی بهاری، گل دختری حصاری تو میوه‌ی بهاری، با عشوه بسویم به ناز می آیی، با عشوه بسویم به ناز می آیی، به ناز می آیی، به ناز می آیی. روزتون خسته نباشد. برای دریافت متن و آهنگ خوب که شما رو مددگار است که به شما کمک میکند؟ برای متن و آهنگ
хуб ёфтанд ба мо ёрӣ мерасонанд устодони азизамон. мо аз онҳо хело миннат дорем ки моро дастгирӣ мекунанд. пеш аз ҳама устоди аввалини ман, устоди азизам, ман аз Тоҷиддин Раҳимов хеле миннатдор ҳастам ки маро тӯли 11 сол дарси сурудхонӣ омӯзонданд. ва ҳозир бошад устоди азизи дигарам бошад, устод Бахтиёр Иброҳимов мебошанд ки онҳо ба ман хеле ёрдамҳои худро расондаанд ва сурудҳое ки ман интихоб мекунам мебарам ба устодон нишон медиҳам ва мегӯям ҳамин сурудро як дида бароятон ҳамин чӣ хел аст, оё шунавандаи худро меёбад ва онҳо ба ман фикру андешаҳои худро мегӯянд ва ман агар хатогӣ дошта бошам хатогиамро ислоҳ менамоям ва баъдтар сурудамро сабт менамоям. мегӯянд ки 6 мақом пояи санъат аст. мақомхониро низ ба худ санҷидаед? албатта, чӣ хеле ки ман дар боло қайд кардам, тӯли 11 сол маро устод Тоҷиддин Раҳимов дарси сурудхонӣ омӯзонд ва касоне ки он устоди бузургро шиносанд, он кас 6 мақомсаро мебошанд ва ман тӯли 11 сол вақте ки дар мактаби интернати миёнаи махсуси санъати ҷумҳуриявӣ таҳсил менамудам, дар он ҷо ихтисоси ман овозхони 6 мақом буд. ман тӯли 11 сол ҳамчун 6 мақомхон таҳсил мекардам ва вақте ки ман ба консерваторияи миллӣ ҳуҷҷатҳои худро супурдам, дар он ҷо ман худамро хостам дар дигар жанр санҷам ва ҳозир бошад таҳсили худро ман дар жанри вокал, яъне сарояндагии академӣ таҳсили худро идома дода истодаам. пас мунтазири онем ки 4 мисра баҳри тамошобинони дурахши ахтар 6 мақом сароед. албатта. من چی سازم با دلم کسی نبیرون میرود کسی نبیرون میرود زیرا کی از پیشی نظرم آن چهره گلگون میرود آن چهره گلگون میرود ابروی تو دلدار دل با بود دیوانه بس گر هر کجا لیلی رود ناچار مجنون میرود ناچار مجنون میرود. ارزشمندترین تحفه‌ای که همیشه انتظارش هسته؟ арзишмандтарин тӯҳфае ки ман интизор ҳастам пеш аз ҳама ин саломатии падару модарам аст, саломатии тамоми наздиконам аст ва шукргузор ман аз чунин давлати соҳиби истиқлол мекунам. тӯҳфаи беҳтарин ин аст ки мо дар давлати соҳиби ихтиёр ва дар давлати ягона ва демократӣ зиндагӣ мекунем. боз тӯҳфаи беҳтарин ин аст вақте ки ман аз ягон устод оҳанги нав мегирам ва онро суруда ба шунавандагони худ мерасонам. ин хел чизҳои номбаркардаи ман барои ман хеле арҷманд ҳастанд. از انتخاب کرده شما یعنی سرایندگی پدر و مادرتان راضی هستند؟ албатта онҳо розӣ ҳастанд. маро ҳамин баъди синфи якумиам падарам ба ҳамин мактаби интернати миёнаи махсуси санъати ҷумҳуриявӣ оварда ҳуҷҷатҳои маро супорид ва бо розигии онҳо ман ҳамин касбро пешаи худ намудам ва ғайр аз розигии онҳо ҳам ин касбро ман хеле дӯст медорам. سرودهایی که بیشتر شما می‌سرایید فراگیر کدام موضوع هستند؟ یعنی شما بیشتر در کدام موضوع ها سرود می‌سرایید؟ وطن، عشق، مادر؟ خیلی خوب قید کردید. هر یک سراینده اصیل باید در همه موضوع ها سرود کند. اما من بیشتر در وصف تاجیکستان عزیزمون بسیار سرودها سراییدم. در همین شو برنامه آزمونی پروین کسانی که اگر در آینه نیگون دیده باشند و غیر از وصف تاجیکستان عزیزمون باز
дар васфи падар, модар ва дар ҳар як сароянда дар васфи ишқу муҳаббат бояд суруд хонад, чунки ҷавонони ҳозираи мо дар ҳамин васф бисёртар мехоҳанд аз сарояндаҳо суруд қабул намоянд. бо кадом шоирон ҳамкорӣ доред? яъне шеърҳои кадом шоиронро бештар оҳанг андохта месароед? ман пештар вақте ки дар боло қайд кардам, ман ҳамчун шашмахон саро будам, аз шоирони классик бисёр шеърҳои онҳоро ҳам оҳангаш классикӣ буд ва ҳам шеърҳояш ман бисёртар он хел шеърҳо сурудҳо месароидам. ва ҳозир ки бошад ман дар оркестри эстрадии Гулшан ҳамчун коромӯз солисти оркестри эстрадии Гулшан мебошам. дар он ҷо сароянда ки ҳастам, мо аллакай дар жанри эстрада сурудҳои зиёд сабт намуда баровардаем. дар ин жанри эстрада бошад, мо бештар сурудҳои шеърҳои матнҳои шоир Мирзо Файзалӣ, Озарахш, Нурулло Ориф ва шоир сарояндаи ҷавон шеърҳои Ромизи Парвизро бисёртар мо истифода мебарем. дар оянда чӣ нақшаҳо доред? дар оянда мо бо ёру рафиқонамон тасмим гирифтаем ки шахсан ман нахуст албоми худро баҳри мухлисони худ, тамошобинони худ, шунавандагони худ мехоҳам нахуст албоми худро бароварда ба онҳо расонам ва баъд аз албом бошад як консерти яка ё дар филармонияи давлатии ҷумҳурии Тоҷикистон ба номи Яка Шариф Ҷураев ё дар толори амфитеатри шаҳри Душанбе консерти якаи худро баргузор карданиам. яъне нақшаҳо консерти худро? бале, пеш аз консерт нахуст албоми худро бароварданиам. бисёр хуб. таманно ва ниятҳои худ ба ҷавононе ки дар анамин ҷодаи санъат қадам мегузоранд? ман таманниёти худро баҳри ҳамсолони худ, ҳамкасбони худ гуфтаниам ки онҳо бояд пеш аз ҳама зирак шаванд. онҳо бояд пеш аз ҳама зирак шаванд. аз ашъори бузургон бисёр шеърҳо аз ёд намоянд. бисёр мусиқиҳои дигар давлатро, яъне мусиқиҳои аврупоиро касоне ки дар жанри эстрада сароянда шуданиям ба онҳо гуфтаниям бисёртар сурудҳои аврупоиро гӯш намоянд ва аз онҳо бояд якчи гирифта суруди тоҷикӣ карда бароранд. تو میمونی در یاد با تو ماندم دیگر ندارم ایلاج خیر هم سیمفونم شما را یاد میکنم زنگی آخر ما را جدا میکند دیداری یک دیگر میکنم پسی سر با یادی مکتبم چشمونم میشود بو برشد معلم عشقم شد نمایان مثل این کودکان میگشتیم آیان ندار صدای زنگ میبراید آزاد هم سیفونم شما میمانه در یاد امروز گویم الویدا فردا از همه شبم جدا ای معلم
شده ای هم سیفونی من یاد کند مکتب را الوید و گوی با عشقی کودکیمو بو بچه دوست دادن شما را غم بیدادم بو بچه هم سیفون ازم جدا میشویم صدای زنگ میبروید ما ایلاج نداریم فقط گویم ملک در یادی هم بیمانیم صدای زنگ میبروید آزاد هم سیفونم شما میمانه در یاد امروز گویم الویدا فردا از همه شویم جدا لا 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 پیش از اونه که با جورابک صحبت را آغاز کنیم میخواستم هنر این کس را تماشا کنیم فهمیم و دانیم و بهر تماشابینان پیشکش کنیم. تشکر زیاد. احسن واقعا هم این استعداد است ولی اگرچه استعداد هم باشد اما نازکی های خود را دارد. بله البته. میخواستم دانم که استاد شما کی بود و این نازکی های نوازندگی را به شما یاد. اولین بار من سلام خود را به کلی تماشابینان تلویزیونی ریگر میرسونم. من از وقتی که خردسال بودم یعنی که در سن 2 سالگی هم بودم همین صنعت نوازندگی موسیقی بر من همچون یک عطای خداوند به من عطا شده است. وقتی که من 2 ساله بودم در اسباب ضربی یعنی گویم در طبقچه من خودم اونقدر نمیدونستم در کودکیم چه خیلی بودم لیکن به من نقل میکند که تو فقط در همون طبقچه می اومدی با انگشتان در همونجا می نواختی. وقتی که 7 ساله بودم در اونجا در همون ناحیه همون با بسیار همون چورابینی‌های فرهنگی اشتراک میکردم. در اون وقت من اسباب‌های ضربی مینواختم یعنی گویم تبلک دایره و همون اسباب‌ها نواختنش مشغول بودم. وقتی که من بابایم مرا با مکتب اینترنتی نمونه مخصوص صنعتی جمهوریوی بر اونجا آوردن من از اونجا یعنی طرز گویم همون نوزیکی موسیقی رو آموختن رو از همونجا سر کردم در اسباب‌های اروپایی. بعد از اون در یعنی گویم از همون خردسالی من در اسباب‌های اروپایی می‌نوازم بسیارتر یعنی در همونها نوزیکی همون اسباب رو آموخته ایستادم. بسیار این یک چیزی گویم برای من یک چیزی مهم است که همین نوزیکی‌های اسباب رو آموختن یعنی اسباب رو شیرینی و اسباب برآوردن یعنی با همون تماشابینان شنوندگان این دلپسند آمدن این خیلی یک گویم چیزی مشکل است این کار رو کردن لیکن حاضر هم من در پی آموختن همین چیزها هستم که یعنی همون شیرینی همون اسباب رو با دل همون شنوندگان جا کنم. متن‌هایی که شما از روی آن می‌نوازید اون متن‌ها رو خود شما انتخاب می‌کنید؟ البته
аввал мебинам ҳарчанде ки устодонам ба ман пешкаш менамоянд ки ана ин гӯем ана ин асарҳо мешавад ин мешавад, ман бисёртар мехоҳам ки чизе ки ба худам маъқул аст, ба ман дилчасп аст, ман бисёртар мехоҳам ҳамун асарҳоро иҷро кунам ва боз аз устодонам яъне маслиҳат мепурсам ки ҳамин чиз хуб аст ё ки инаш хуб аст. Бисёртар аз устодонам ҳам маслиҳат мепурсам ки кадомаш ба ман хубтар аст. аввалин боре ки рӯи саҳнаи ҳунар бо ана ҳамин асбоби мусиқӣ баромадед ва барои навохтан чӣ ҳиссиёт шуморо фаро гирифта буд? Чун ҳар як шахсе ки аввалин бор барои саҳнаи ҳунар мебарояд, як ҳиссиёти тарс вуҷуди онро фаро мегирад. Ана ҳамин ҳиссиёт дар вуҷуди шумо буд ё ин ки на? Бале, албатта буд. Хусусан гӯем ҳар як санъаткор, ҳар як мусиқанавоз, ҳар як ҳамун ҳунарманди асил вақте ки ба саҳна мебарояд, агар вай ҳақиқатан ҳис кунад ки вай ҳамун ҳунарманд аст, албатта дили вайда тарс аст, дили вайда як ҳамчун гӯем як шубҳа ҳаст ки озир ман чӣ хел мебароям дар ин ҷо, чӣ хел баромад мекунам, чӣ хел ҳамун чизи ман ба яъне мусиқии ман ё ки суруди ман ба ҳамун мардум хуш меояд ё не. Албатта ин дар дили ҳар як санъаткори мусиқачии асил гӯем мешавад. Чун гуфтанд ба як мард 40 ҳунар кам аст. Такя ба ана ҳамин суханҳо шумо ба ғайр аз навозандагӣ аз уҳдаи кадом корҳо баромада метавонед? Албатта дар зиндагӣ аз ғайр аз навозандагӣ, масалан дар хона бошам, агар дар хона метавонам, ҳарчанд ки мо бачаҳо мард ҳастем, лекин аз уҳдаи хӯрокпазӣ, аз уҳдаи сафедсозкунӣ, аз уҳдаи рӯбучун кардани хона, яъне дар зиндагӣ, яъне дар зиндагии шахсан худам ман ҳамин чизҳоро омӯхта меомӯзам. Ҳозир ҳам дар ҳамун чизҳо, дар ҳамун хона ҳам бошад, масалан модарам набошад, пипадарам набошад дар хона, ман ҳамун корҳоро мекунам. оё ҳунари навозандагӣ ба хониши шумо монеа намешавад? Чун мо хабардор ҳастем шумо имсол донишҷӯ мешавед, имсол ҳуҷҷатҳои худро супоридед. оё ана ҳамин ҳунари навозандагӣ ба хониши шумо монеа намешавад? Ман ба шахсан гӯем ба ҳамун консерваторияи миллӣ, яъне дар он ҷо ки боз ҳамун музикиҳои ин асбобҳоро хубтар омӯхтан ва дар оянда дар зиндагӣ комёб шудан, ман ба консерваторияи миллӣ ҳамун ҳуҷҷатҳои худро дар он ҷо супоридам, то ки таҳсили худро боз идома диҳам дар он ҷо. аз нигоҳи Ҷурабек ҳунарманди асил кӣ буда метавонад? ҳунарманди асил ба ман яъне он марде ки агар дар ҳамун ҷодаи ҳар як кор биём, масалан на ин ки санъат, мисол дар ҳар як ҳаст, масалан дигар касбҳо ҳастанд, он одаме ки яъне дар ҳамун роҳҳои хуб комёб шуда метавонад ки шабу рӯз аз пай ҳамун меҳнат мекунад, шабу рӯз заҳмат мекашад ва меҳнат мекунад, ана ҳамон одам метавонад дар роҳҳои худ комёб шавад. барои омӯзиш ва эҷоди як оҳанги ҷадид чӣ қадар вақти худро мепардозед? Ман аслан гӯем ҳамин санъат дили ман бисёр ҷо гирифтааст. Ман дар хона бошам ё ки дар мактаб бошам, вақти холигиамро ёфтам, ё ки дар сари фортепиано, ё ки дар ин асбоб, ё ки ягон асбобе ки гитара масалан мешинам, ягон чи мекобам ки ягон мусиқии хуб, яъне чизе ки ҳаст дар ин дилам берун барорам ва ҳамун чизро, ҳамун ҳунарамро сайқал диҳам. Яъне гӯем навозандагии ман як дар асбоби саксофон нест, бисёр асбобҳоро ман вақте ки бекор не, вақти холигиам мешавад, бисёр мешинам дар ҳамон асбобҳо меҷӯям ки кадом оҳанг ба ҳамон асбоб дилнишин, яъне қолаби худро дорад дар ҳамон асбобҳо ва шешта бисёр
ایجاد میکنم در همون. هر یک هنرمند چی سراینده باشد، چی نوازنده باشد، چی هنرپیشه باشد، دیگر هنرمند و یا دیگر هنرپیشه و یا دیگر سراینده رو به خود ایدئال میدوند. شما بیشتر کدام نوازنده رو ایدئال خود میدونید؟ من بسیارتر بیام از نوازندگان اروپایی بسیار آنها رو گوش میکنم که آنها بسیاری باید مهنت میکنند، بسیار زحمت میکشند و آهنگای آنها بسیار به دل من دلچسب است. یعنی آنها شب و روز در پی همون زحمت هستند، در پی مهنت میکنند. از آنها یکتاش هست ساکسافون نواز بهترین دنیا گویم جیمز کارتر و بسیار در این اسباب از هفت نمود عبارت است که وی در همه همون ها قریب گویم به طور پروفسیونال بسیار خوب می نوازد. باز هست نوازنده خوب از ترکیه گویم که این حسنود سلندری هست. من بسیار موسیقی خوب یعنی موسیقی به دل نزدیک من آنها رو بسیار گوش میکنم. یعنی شما ایدئال خود اون نوازندگان خارجی رو میدونید؟ بله. کدام حادثه های زندگی الهام ایجادی شما رو بیدار میسازد؟ وقتی که الهام ایجادی من در همان وقت است که یعنی در شبها وقتی خواب مثل در دلی من که در کلای من یگون موسیقی می آید با من علاقه وقت خواب رفتن یعنی مشکل می شود. من از جا می خیزم در خانه با پیانینو میشینم، همون آهنگی که چیزی در دل من هست همون رو بیرون میبرم و در یک چیز ثبت کرده میمونم، یا که سخنهایی که در دل من میاد یگون وصفی سرود نوشتن من همون رو میگیرم در کاغذ می نویسم که همون از یادی من نبراید. باز که وقتی که همونها رو نوشتم باز از پای کدام جوهایش که خطا است یا که یگون جوهایی که گویم کمتر خوب نیست با استادانم نشان میدیم که من همین خیل باز شما دیده باید که کدام جوهش خطاگی گفته میشود. نقشه های آینده شما؟ نقشه های آینده من همین که یعنی خداوند که به من همین خیل عطاها داده است در سر تا سری مثلا اولا تاجیکستان عزیزم رو در همه مثلا در دیگر دولت ها نامدار کنم با توسط همین موسیقی، با توسط همون نوازش‌هایی که هست تاجیکستان عزیزم رو در دیگر دولت ها یعنی برآمده نام تاجیکستان رو بلند ببرم. تمنای شما برای جوانانی که در جدای صنعت نو قدم خود را میگذارند؟ تمنای من در جوانان تاجیکستان حاضره که یعنی قدم خود را نخستین میگذارند، من با آنها اینچنین یعنی مصلحتی همچون برادرانه میدهم که هر یک قدمی که میخواهد در جدای صنعت یا که در آوازخوانی یا که در نوازندگی همه وقت کوشش کند که به طور یعنی همون اسباب را به طور پروفسیونال تر خوب از خود کند. بسیار وقت موسیقیچی شخصا من در زندگی همون خطاها را دیدم که کمتر یاد گرفته بسیار مثلا با دیگر مثلا می شود که کمتر موسیقی یاد میگیرد، بعد که کمتر با توی معرکه ها می روند در اون وقت دیگر فکر میکنم. من شخصا همین خیلی بودم، فکر کردم که من همه چیز رو یاد گرفتم تمام با من دیگه یگون چیز درکار نیست، لیکن این خطای من بود. من با آنها میگم که اول همین اسباب و نازکیش شروع نقص آموخته از خود کرده، بعد این همش آهسته خودش میآید. یعنی از پای جستجوی اینها نشوند توی معرکه ها، یعنی از پای همون اسباب ها رو نقص آموختن و طوری پروفسیونال تر از خود کردن موزیکی این اسباب با آنها همین خیلی مصلحت میدیم که نقص اول آموزند در همون ساحه خود. یعنی از پای آموزش شوند مهنت کنم. چون در بالا آرزوها نیت‌های نیک کردید، ما نیز تمنای آن را میکنیم که شما در آن همین آرزو و نیت‌های خویش
برسید و اینجا از شما ایثار سپاس میکنیم که دعوت ما رو رد نکرده و برنامه درخش اختر آمدید. تماشابینان گرامی، در همین جا با شنیدن یک آهنگ و سرود شنیدنی با شما خداحافظی میکنیم. خیر، تا برنامه های دیگر با ما بودن رو فراموش نسازید. تاجیکستانی بزیدم نوکی آزادم نوکی پر فیض و سخاوت نوکی آبادم تاجیکستانی بزیدم نوکی آزادم نوکی پر فیض و سخاوت نوکی آبادم وحدتت را دوست دارم دوست دارم دوست به تو من از غم جگر خون با تو من شدم وحدتت را دوست دارم دوست دارم دوست به تو من از غم جگر خون با تو من شدم تاجیکستانی بزیبم ملکی آزادم ملکی پر فیض و سخاوت ملکی آبادم تاجیکستانی بزیبم ملکی آزادم ملکی پر فیض و سخاوت ملکی آبادم وحدتت را دوست دارم دوست دارم دوست به تو من از نو جگر خون با تو من شدم وحدتت را دوست دارم دوست دارم دوست به تو من از نو جگر خون با تو من شدم افشانی دل از او کندن آسان نیست آن که قدرت را نداند شاید ایسان نیست در حقیقت دیاری وعدت آبادم غم گسارت هیچ کس چون توری رحمان نیست در حقیقت دیاری وعدت آبادم غم گسارت هیچ کس چون توری رحمان نیست دستی وحدت